علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھوکو پڑکو بندوقو صندوقو۔ سنگت، ڳالھ ایویں تاں سمجھو جیویں کہ تساں ساݙا ولاگ شروع ہو، جیویں تہاکوں اساں آکھے سے کہ اساں آئے ودوں فور منٹرو، تہاکوں اساں پہلے وی ݙس چکے ہیں کہ اساں فور منٹرو ویندے پیوں، اساں فور منٹرو آ ڳیوں۔ تے ہیں ٹائم اساں آ ڳیوں اناری پہاڑی تے، جیڑھی فور منٹرو دے وچ سب توں اچی اچی پہاڑی ہے تے آخری پہاڑی ہے، سب توں بلندی۔ ہوں پہاڑی دے اتے آ ڳیوں، اتھاں ݙیکھو بادل ہن، وی آئی پی سوہݨا ماشاءاللہ ماحول ہے۔ تے سردیاں دے وچ اتھاں برف باری ہوندی ہے۔ تے اتھاں عوام کافی ساری ہے، کافی سارا اتھاں رش ہے۔ اے ݙیہدے پیو سامݨے نظردا پیا ہوسی تہاکوں، اے بادل ہن، اے پچھوں بادل ہن۔ اظہار بھائی نال ہن ساݙے۔ اظہار بھائی۔ ہاں۔ ماحول کیویں ݙسیسو؟ ماحول وی آئی پی ہے ماشاءاللہ، بادل ہیں، گھمدے پھردے ہیں۔ ہاں۔ چس ہے سنگت، اے سوچ۔ باقی او شاہد بھائی تلے لہہ ڳئے بادل دے وچ، بادل نظردا کائنی پیا شاہد۔ ہاں، آواز آئی ہے۔ سنگت، او تلے کیا ودے پئی ماحول ہے۔ تے تلے ڄلدے پئے ہیں، باقی تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ باقی سنگت ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے اچھے اچھے کمنٹس لازمی کریسو۔ باقی لو you تھی ڳیا۔